پاک فوج نیمگچہ آپریشن غضب للحق برجاہیں سیکیورٹی بنشون ردا پاک فوجہ کندھار افغان طالبان بریگیڈ ہیڈ کوارٹر 205 کوڑ تباہ کتگاں پاک فوجہ کاروائی افغان طالبان ایمونیشن ڈیپو ہم نشانک جوڑ کتگاں مزن وزیر شہباز شریف وچا جماعت اسلامی ڈلہ گندنن کتر ڈلہ امیر جماعت اسلامی پاکستان حافظ رحیم الرحمان قیادتا مزن وزیر کو گندنن کتر ڈلہ لیاقت بلوچ میاں محمد اسلم آصف لقمان قاضی حوار گتگاں گندنن دا امیر جماعت اسلامی افغانستان ایران و مشرق وسط و خلیج انوگی جاور حال سرا ان کیمرہ بریفنگ داتا ایرانی وزیر خارجہ عباس عراقچی گشتہ منی الفاظ نشان زد بکنے امریکہ ایرانی فریگیٹ دینے سر ظلم کنگے سر سخت پشتائنی وتی بیان گشتہ امریکہ ایرانی ساحل چا 2000 میل دی زر ظلم کتا ایرانی فریگیٹ دینے اوا وعدہ بھارتی بحریہ مہمان بتا گنجائی سرکار نمگچہ پیٹرولیم مصنوعات واسطہ حاصل تجاویز پیش کرنے بتر گلشن ردا وزارت توانائی تجاویز سرا ورکنگ تیار کنانا مزن وزیر بریفنگ داتا ہائی ردا پیٹرولیم مصنوعات نہادہ 5 ضرورتن جہاں ابتوا ریوائز کنگے تجویز پیش کرنے بتا کراچی سیکیورٹی خدشات پیش نظر شہر جتائیں دگا ٹریفک کے واسطہ بند کرنے بتا ٹریفک پولیس ردا امتحان روتا حال ٹریفک کے واسطہ بندی روڈ سرا آڑو کی جنانا پولیس مزد کچھ تعیناتی فیلڈ مارشل عاصم منیر جنوبی وزیرستان ترتاب کتا ودکیائی مغربی سرحد سرا سیکیورٹی جاورحال آپریشنل تیاریاں درگتا چاروٹا پاس کتک فیلڈ مارشل عاصم منیر گشتہ افغان طالبان ناشرکاری اور ناشرکاری تنظیمانی پلہ مرضی یلبکا ایران پاسداران انقلاب نیمگچہ گوشک بیتا ایرانی فوجہ کردستان کرد مسلح گروپانی تنصیبات نشانک جوڑ کتگاں ایرانی خبر ایجنسی سہ سرحدی صوبہ کرد جنگجوؤں ایران داخل کیے گئے حال تردید کتا ایران سرا اسرائیل و امریکی اور ششمی روچی کے برجاہیں سرش صبح جانی تاوان گیش بیتر در ملکی میڈیا ردا مروچی صبح تہران زوردار تراخ بتا ایرانی اسپتال اسکول ہوا جتائی اہداف نشانک جوڑ کنک بتگاں چرشیہ 1045 مردم شہید بتا اسرائیلی فضائیہ ایران سرا 5000 ٹن گیش گولہ بارود چرک بتا ایران اچھا پاکستانی شہریانی وطن واتری رد برجاہیں تفتان وسیلہ گیش 556 شہری کوئٹہ رستگاں ایران اچھا واتر آیو کے 506 نو دربر 5 ظاہرین ہوارا سروزیر بلوچستان میر سرفراز بکتی چیر دستیہ صوبائی ایپکس کمیٹی 21 دیوان کوئٹہ برزمدار بتک دیوارہ پاکستان خلاف افغان سرزمین کارمرز مذمت و مؤثر دفاعی کاروائی سرا پاک فوجہ خراج تحسین پیش کنک دیتا مکران کوسٹل ہائی وے نا کھٹی جاہا کار و ٹرک نیاما ڈکور گیا سرا یک مردمی بیران سے ٹپی ہما کے ڈی ایچ یو اسپتال اتلا سرکنک بیتگاں گیش ٹپیا ٹراما سینٹر کراچی سرکنک بیتا جلمکسی دما گروپ پنجہ کے پولیس تانے حد بندہ کھوسا برادری 2 گروپا نیاما جنگ و چوپ تیرگواری بتر تیرگواری اصلہ سے مردم بیران جبکہ ٹپکی ہم بتک پولیس ردا لاش و ٹپکی اسپتال سرکنک بیتگاں کراچی دمک ضلع ساؤتھ پولیس سے غیر قانونی افغان باشندان خلاف کاروائی برچاہیں کاروائی نامہ شش در قانونی وڑا جہم نے افغان شہری و عارضی رہائش ایکٹ کے خلاف ورزی ہوا 2 مردم دستگیر کنک بیتا